30 ta' Novembru 1986. Mass meeting nazzjonalista fiż-Żejtun. Partitarji Laburisti u Pulizija tal-SMU jintervjenu f'meeting biex iżommuh milli jsir. Incidenti gravi bejn partitarji laburisti u pulizija tal-SMU fuq naħa u partitarji nazzjonalisti fuq oħra. Pulizija tal-SMU tingħaqad mal-laburisti u tispara l-gas ta' dmugħ fuq il-folla nazzjonalista immexxija mill-kap tal-partit Edi Fenech Adami u mill-viċi kap Guido De Marco. L-ewwel ta' Diċembru 1986. Karkej ta' partitarji laburisti żwieten titlaq miż-Żejtun lejn il-Parlament. Il-karozzi pparkjati fil-car park quddiem il-palazz. Fost il-karozzi kien hemm il-Land Rover ta' Anthony Carabot it-Toto, berba partitarji laburisti fija, fosthom Gianni Psajla, il-Pupa. Filgħaxija il-karkejt telqet mill-Parlament lejn iż-Żejtun u għaddiet minħall tarxin. Quddiem il-każin tan-Nazzjonalisti, partitarji laburist spara sab machine gun fuq il-każin nazzjonalista ta' ħaltarxin li dak il-ħin kien magħluq. It-tieri mmarkaw fuq il-bieb tal-każin nazzjonalista. Ħamsa ta' Diċembru 1986, il-11 u kwarta filgħaxija. Intemm riċeviment fil-każin nazzjonalista tal-Gudja. Fil-każin nazzjonalista tal-Gudja kien fadal ftit partitarji nazzjonalisti li kienu fl-ewwel kamra tal-każin li kellu l-bib ewlieni miftuħ u kien fuq l-antiporta. Fil-11 u kwarta filgħaxija għaddiet karozza minn quddiem il-każin tan-Nazzjonalisti tal-Gudja. Minna kienu sparati tiri fl-istess sab machine gun li kien intuża mill-partitarji laburisti f'ħal tarxin. It-tiri sparati laqtu l-faċċata tal-każin. Tier minnhom daħal mill-antiporta u laqat li Raymond Caruana f'wiċċu. Raymond Caruana miet fil-post. Tnax ta' Diċembru 1986. Bl-involviment tal-Pulizija, l-arma sub-machine gun li ntużat fħal tarxin u fil-Gudja tpoġġiet fil-razzett ta' Pietru Paul Busuttil, partitarju nazzjonalist minn ħalsafi. Frame-up biex jinħeba l-qattil ta' Raymond Caruana u l-ħtija tintefa fuq bniedem innoċenti. Minn barra li ridu jneħħu l-ħtija minn fuq il-persuna responsabbli, minn wettaq il-frame-up rid jaħbi wkoll involviment tal-partitarji soċjalisti. Rid ineħħi tebba doppja. Il-qorti ddikjarat li kien hemm frame-up. Hawnhekk. Għattu kiskora mist ma kienet xejn waħda. Tutti kiskora mhix tiegħi, xaħar daħħala. Għalli aħna daħħalni qed tista' ma daħlitx. Ma dik daħlet, xi jien kont hemm ġew mal-Pulizija. Il-violenza politika f'Malta tkatret fil-bidu ta' snin 70 meta partitarji laburisti bdew jorganizzaw ruħhom biex blajnuna tal-Pulizija jisfrattaw d-dimostrazzjonijiet tal-Partit Nazzjonalista għall-Indipendenza. Dimostrazzjonijiet li kienu jisiru fit-toroq tal-Belt u li kienu jintemmu partitarji nazzjonalisti l-isptar u Pulizija jinaqdu ma' partitarji laburisti magħrufa biex jisfrattaw d-dimostrazzjonijiet. Dak iż-żmien, il-Pulizija ma kienx tispara fuq nazzjonalisti. Kienu jitfgħu biss il-ġebel u l-ilma maħmux. Minn barra dan dit sensiela ta' attakki organizzati fuq il-każini tal-Partit Nazzjonalista madwar Malta kollha. Każin wara każin. Il-każini nazzjonalisti tkissru kollha. Magħhom kienu attawkati wkoll deputati nazzjonalisti deħlin il-Parlament, djar privati, partitarji nazzjonalisti u għaqdiet indipendenti. Il-qofol ta' din il-vjolenza
سخاف 15 اوتوبرو 1979 متى بارتيتاري سوشاليستي كسرو داتا الكاب البارتيت ناتيوناليستا ايدي فينك ادامي وكريت كازيني ناتيوناليستا التنسيوني بوليتيكا كومبليت تكارغا ورا الالكسيوني تال 1981 اللي فيها المولتا ليبر بارتي كسب ماجورانزا تا سجيت والبارتيت ناتيوناليستا كسب ماجورانزا تا فوتي المولتا ليبر بارتي كومبلا يغفرنا عال 5 سنين اللي فيهم سخاولار انجدنتي فيولنتي بوليتيكي في مالتا وفيدان البريودو الغفر لابوريستا خلق الرايت سكواد اللي ورا سارت لسبيشل موبايل يونيت اللي كانت تحت الكنترول ديريت تال-كوميساريو تال-بولوزية دين الاجرسيوني تال-بولوزية وصلت بيش بارتيتاري ناتيوناليستي ساوتو في الدابو السيتوانسيوني كومبليت غرافا وما وقفتش ورا الانشيدنتي تال-تيل بوليتيكو تال-ريميت كاروانا في الخامسة ابريل البارتيت ناتيوناليستي اورغانيزا فيستا فاميليا في الرابط داكن ارستيس في لودو Partitari nazjonalisti u laboristi kienu involuti f'inċidenti violenti f'Ħażebbuġ, fejn partitari soċjalisti żwieten sparaw fuq djar ta' partitari nazjonalisti li minaħat tagħhom irritaljaw. Partitari miż-żewġ naħat iddaħlu l-isptar. F'Ħażebbuġ marru l-SMU li daħlu f'dar ta' partitari nazjonalist u sparaw anke l-gas ta' dmuħ. Wara nofsinhar il-meeting tan-nazzjonalisti fir-Rabat. Wara li ntemm il-meeting inqalgħu inċidenti bejn pulizija tar-Riot Squad u gruppi żgħar ta' partitarji nazzjonalisti. Issejħu l-SMU, il-partitarji nazzjonalisti kienu ftit. Lill-pulizija nazzjonalisti tefgħulhom il-fliexken, minaħa tagħhom pulizija tal-SMU li għadhom mhux magħrufa sparaw biex joqtlu fuq in-nazzjonalisti. Ferew diversi partitarji nazzjonalisti, fosthom tnejn gravi għal mewt. Danu l-isfond li fih Malta marret tal-elezzjoni ġenerali tal-1987. Tensjoni kbira. Għalhekk l-inċidenti tal-til politiku ta' Raymond Caruana ma kienx iżolati jew inċident ta' darba. Kien biss l-ewwel darba li f'Malta partitarju ta' partit politiku inqatel f'każin tal-partit li hu jappoġġja. Kien qtil li xxokki lill-Malta kollha, nazzjonalisti u laburisti. Dan il-qtil politiku Feta ħajnejn daw kollha li kienu għadhom mandunawx bis-sitwazzjoni gravi li kien fiha l-pajjiż. L-istorja kollha tal-vjolenza politika fiż-Żejtun bdejiet meta l-Partit Nazzjonalista kien applika biex organizza mass meeting fiż-Żejtun. Din l-applikazzjoni kienet approvata iżda aktar tard titrata mill-Pulizija li ma tawx il-permessi meħtieġa lill-Partit Nazzjonalista biex jeżerċita dritt fundamentali tiegħu tal-espressjoni. Minnaħa tiegħu, il-Malta Labour Party u l-Gvern Soċjalista ta' dak iż-żmien immexxihom il-Prim Ministru ta' dak iż-żmien Carmen Wilson Bonnici kien appoġġa din id-deċiżjoni u qal li l-Partit Nazzjonalista ma kellux organizza dan il-mass meeting. Il-każ tal-mass meeting fiż-Żejtun mar quddiem il-qorti li konfermati dritt li l-meeting isir. Sa minn ġurnata qabel il-mass meeting, partitarji laburisti żwieten fil-preżenza ta' uffiċjali tal-Malta Labour Party bdew jimbarraw u jimblokkaw it-toroq taż-Żejtun. F'dik il-ġurnata ta' 29 ta' Novembru 1986, iż-Żejtun inqata' mill-bqija tal-pajjiż u kien ikkontrollat minn klikka ta' partitarji laburisti
li kellhom il-potel li jagħmlu li jridu. Bil-lejl u l-għada fil-għodu, iż-żejtun kompla jingħala. Kmieni fil-għodu ta' 30 ta' Novembru 1986, il-Kap Nazzjonalista Edi Fenech Adami fl-imkien uffiċjali oħra tal-Partit Nazzjonalista indirizzaw konferenza tal-aħbarijiet li fiha ħabru li minkejja s-sitwazzjoni li kien hemm fiż-żejtun, il-Partit Nazzjonalista kien sejjer xorta. Il-Partit Nazzjonalista informa lill-Pulizija li fil-każin Laburista taż-żejtun kienu ddaħlu ammonti ta' armi. Fil-fatt eluf ta' partitarji nazzjonalisti telqu mil-lokalitajiet u mid-dar ċentrali lejn tal-barrani fiż-żejtun. Il-partitarji nazzjonalisti inġabru ħdejn ir-roundabout ta' Santa Lucija minn fejn diet l-aħħar parti tal-mixja lejn iż-żejtun, fejn il-Partit Nazzjonalista bidritt kellu jorganizza l-mass meeting. Fit-triq tal-barrani diġà kien hemm evidenzi ċari li t-toroq kienu mbarrati kollha u li kien se jkun diffiċli għall-partitarji nazzjonalisti li jidħlu fiż-żejtun għall-mass meeting. F'tarf ta' triq tal-barrani bdew jidru numru ta' partitarji Laburisti li kienu jidru f'numru mdaqqas. Sa dak il-ħin ma kienx hemm preżenza tal-Pulizija. Il-Pulizija tal-SMU kienu stazzjonati fil-partit isfel ta' triq tal-barrani, eżatt qabel il-lewja lejn iż-żejtun. Il-Partitarji Nazzjonalisti komplew javanzaw bil-Partitarji Laburisti dejjem jidru aktar viċin. Fit-telgħa ta' tal-barrani seħħew l-ewwel inċidenti bejn iż-żewġ gruppi ta' partitarji, Laburisti u Nazzjonalisti. Min-naħa tagħhom il-Partitarji Laburisti li wħud minnhom kienu armati, tfexxu fl-eliq tal-madwar u oħrajn daħlu fl-scrapyard li hemm. Partitarji Laburisti oħra deru josservaw li l-Partitarji Nazzjonalisti minn fuq iċ-ċinutolja ta' triq. Fuq il-Partitarji Nazzjonalisti ittajjar helikopter tal-Forzi Armati. Minkejja l-ostakli kollha, il-Partitarji Nazzjonalisti komplew javanzaw, tant li il-Partitarji Laburisti, konxi mill-eluf ta' Partitarji Nazzjonalisti javanzaw lehom, irtiraw lura. Tul it-triq kollha ta' tal-barrani, il-Partitarji Nazzjonalisti kienu indirizzati mill-kapu l-viċikap tal-partit. Il-kapijiet nazzjonalisti kienu fuq quddiem tal-folla nazzjonalista lejn iż-żejtun fuq trak. Wara dan it-trak kien hemm numru ta' vetturi oħra ta' partitarji nazzjonalisti. L-irtirata tal-Partitarji Laburisti waslet għall-ewwel movimenti mill-Pulizija. B'diversi konfronti li nqalgħu bejn il-Partitarji Nazzjonalisti u Laburisti bdew jinħarqu l-vetturi tal-Partitarji Nazzjonalisti u l-Pulizija tal-SMU bdew jitfgħu l-gas ta' dmugħ. Dan wassal biex il-Partitarji Nazzjonalisti ma komplewx avanzaw lejn iż-żejtun. F'dan il-mument, il-Partitarji Laburisti kienu naqdu magħhom ukoll il-Pulizija tal-SMU li kienu avanzaw il fuq fid-direzzjoni tal-Partitarji Nazzjonalisti. Uħut mill-canisters tal-gas ta' dmugħ kienu sparati mhux biss fid-direzzjoni tal-Partitarji Nazzjonalisti, iżda wkoll fid-direzzjoni tal-mexxejja Nazzjonalisti li kienu fuq trak. Quddiem din is-sitwazzjoni gravi, il-mexxejja Nazzjonalisti appellaw lill-Partitarji Nazzjonalisti biex ma jkomplux avanzaw il-quddiem u biex jirtiraw lura biex l-inċident ma jaggravawx. Minħa tagħhom il-Partitarji Laburisti u l-Pulizija tal-SMU komplew javanzaw fil-konfront tal-Partitarji Nazzjonalisti. F'dawn il-konfronti weġġaw diversi nies, Nazzjonalisti u Laburisti. Iżda l-akbar attakki sofrew mill-Partitarji Nazzjonalisti li kienu attakkati mill-Partitarji Laburisti u anki minn uħud mill-Pulizija tal-SMU. Minn tal-barrani, il-Partitarji Nazzjonalisti marru lejn id-dar ċentrali f'tal-Pietà, fejn kienu indirizzati mill-kap tal-partit Edi Fenech Adami. Fid-dar ċentrali tal-Partit Nazzjonalista ingħatat ukoll assistenza medika lil numru ta' partitarji nazzjonalisti li kienu feruti fl-inċidenti. Il-vjolenza politika fiż-żejtun kompli tiġġenera tensjoni kbira fost il-poplu Malti. Minħa tagħhom il-Partitarji Laburisti li wettqu dik il-vjolenza
ما كانوش ارستاتو خط منه وترسا الأورتي في زمين الجفرن لابوريستا دان من كالو خط منهم كانوا ينعرفوا تشار من رتبات البوبليكات في الجورنالي لعدة الانشيدنت تا الزيتون. التنسيوني كومبليت البارتيتاري لابوريستي زويتن كومبليو بالكاركيت ستاخهم في لوكاليتايت اللي يريدوهما كاركيت منهم سالت في الاول تا ديشمبر 1986 فيها كنهم بارتيتاري لابوريستي زويتن اللي كانوا يابوجاو للوستينا بيلا داك زمين منسترو في الجفرن سوشاليستا الكاركيت تلقت من الزيتون في العشية لين البلد فاليتا فين كان قاتل تلتقى البرلمنت الكاروتسي اللي كانوا قد يهدو سام في الكاركيد اباركيو في الكاربارك قدام البالاتس بريزيدنسيالي في نومرو تا بارتيتاري لابوريستي دخلوا في البنية تا البرلمنت في طريق تالورا لين الزيتون الكاركيد قدت من قدام الكازين ناتيوناليستا تا هالتارشين اللي فداك الهين كان مالو فدين الكاركيد كنا من لاندروفر تا انتني كارابوت التوتو فيها كنا جاني بسايلا البوبا وثلاث بارتيتاري لابوريستي اخرى فوق ورا تا لاندروفر وقت اللي الكاركيت السوشاليستي زويتن وصلت قدام الكازين بارتيتاري سوشاليستي سبارة سب ماشين في الكازين ناتيوناليستي تا هالتارشين ولقات البيب التيري تا السب ماشين جان حلو ماركي في البيب تا الكازين دوار دين الاسباراتورة هم زوج فرزيونيات ديفرنتي زوج فرزيونيات مطية في الأورتي جاني بسايلا شاد اللي هو كان عرف للبرسونة اللي دا كان عرف سبارة فوق الكازين تا ناتيوناليستي تا هالتارشين البوبا قال لي دا كنار وكن في اللاندروفر تا التوتو واللي متى وصلوا قدام الكازين ساهديهم الشوفير اللي كان له المينيسترو تا كزمين كارمنو فيلا جاني بسايلا شات لي دان الشوفير استأسيخ فين كان الكازين ناتيوناليستا البوبا كومبلاي شات اللي هو نزل من اللاندروفر قفت السجار اللي ين في السنترال ستريب قدام الكازين ناتيوناليستا والشوفير تا المينيسترو لابوريستا سبار فوق الكازين بساب ماشين جان من ناحيه الشوفير تاع المينيسترو لابوريستا تشاهد داك لقال البوبا وقال لي داك نعرف داك الهين وكن البرلمنت في الستس سدوتة تاع البرلمنت كين شاتو كول الدبوتات مشي لابوريستا جورج فيلا لي كونفيرما لي جاني بساي لكن كان مدور الكاز إزدا من هبا ديك لي سيخ سيجريت بروفيسيونالي ما زفراش في الأورتي داك لقالو جاني بساي للبوبا الأورتي موردناش لجورج فيلا بيش زفرا داك لقالو جاني بساي لها الليل تاع 5 تاع ديسمبر 1986 كان وقت اللي فيه الكوميتات ساتسيونالي تاع الجوديا كان اتهي الفتوح تاع الكازين ناتيوناليستا تاع اللوكال اللي كان لو يصير في الجرانيت تاع ورا في الفات دا كان صار ريتشيفمنت في الكازين اللي عليه كان لو ياتندي الكابيتال بارتي تاع ديفين اكاديمي اذ دا ما اتنديش الريتشيفمنت انتم تارت في لاشيا وفي الكازين كان فضل النومرو تاع بارتيتاري ناتيوناليستي اللي كانوا يفورماو بارتي بالكازين تاع الجوديا فونس داون كان ريموند كاروانا اللي اكتر قبل كان مار الكازين باش اتندا الاخر بارتي تاع ريتشيفمنت داون البارتيتاري ناتيوناليستي فداك الهين كانوا اتيراو التلفزيوني في الكاميرا تاع بارا تاع الكازين كانوا بالقاده يتكلموا في المكان متى الخبطه تاع 11 كوارتا في العشيه عديت فيتورا من قدام الكازين داك الهين الباب تاع بارا كان مفتوح الانتبورتة الكازين كانت ملوقة إذا الدول كان مشاو من برا كان يدى اللي في الكازين قاتم من الناس البارتيتاري ناتيوناليستي اللي كانوا ام جاو سمعوا الاسبارار
تورلو بزاو دباشاو جراو في دراتسيوني ديفرنتي في كمامر تالكازين ريمنت كاروانا عملك كوكول عمين بوستو دباشا بشيافي تالبالال وجرا لين التارا تالفوق وشين دل بيتو الوهرين قالوا اكيس فراو قال يو اللي سنقص عاسن دونايد اللي يتشوي خاوس في البايران وفي التيقان في التيقة تلانتي فورتا رايت التقبة لكن الهين انت فايت لورا اصلا طويف ووالا وبديت يلا الفو بين التارج سلطانت اوك ستوربو سيجيت ينقلبو من داخل الجوة يشو يوهرين تلو الفو ما ترجع نشتال الدول الشينا كانت ديك اللي تبقى استامباتا في مخ البارتيتاري ناتشوناليستي بريزنتي سخابو لكنو مياو ريمنت كاروانا كينا دوام إذا كان انقتل الفاċċat بدين السيتواتسjoni البارتيتاري ناتشوناليستي بريزنتي ċemplu mill-lewa l-isptar فوق il-post waslu l-mexxja ناتشوناليستي Edi Fenek Adami, Guido De Marco, Luis Galia u Ugo Mifsud Bonnici fl-imkima deputati ناتشوناليستي oħra immediatament il-mexxja ناتشوناليستي għafżaw l-pulizija persuni li kellhom ikunu arrestati b'konnessjoni ma' dan il-qtil politiku dawn kienu persuni miż-Żejtun li kienu involuti fil-karkej ta' ħaltarxin u li kellhom informazzjoni dwar l-arma li ntużat fil-qtil ta' Raymond Caruana. Il-pulizija waslet sija u nofs wara li seħħ il-qtil ta' Raymond Caruana. Lill-Partitarju Soċjalista Partikolari, il-pulizija sabitlu tracċi ta' porv li fxaru. Tracċi li juru li ftizzjat qabel kien spara arma ta' nar jew kien fil-viċinanzi ta' xi ħadd li spara. Lill-Partitarju Soċjalista Żejtuni ieħor, il-pulizija ma sabitux għal-ġranet sħaħ u meta sabitu dan ma riddebgħu bxaru ġġeljat u maħsul bl-iskop li jmorru kull traċċi li seta' jkellu. Il-pulizija tal-Gvern Soċjalista ma sabet provi kontra ħadd, anzi, uħud minnhom kienu kompliċi fil-frejma. F'dan l-isfond, il-Gvern Soċjalista ressaq fil-Parlament il-Budget. Budget li l-kap tal-Oppożizzjoni ta' dak iż-żmien Edi Fenek Adami iddeskrivih bħala irrilevanti minħabba l-gravità tal-inċidenti politiċi li seħħew. F'dawn iċ-ċirkostanzi ta' kriżi, il-proposti tal-budget jiena ċert huma għal poplu Malti irrilevanti. Id-diskors ta' Fenek Adami kien interrott kontinwament minn ministri tal-gvern li anka għamu impostom, qasmu l-kamra u ħebbew għal deputati nazzjonalisti. Iżda kien il-bidu ta' proċess biex saru elementi kostituzzjonali biex jiggarantixxu li jiggverna minn jikseb il-maġġoranza tal-voti.
المسير دين والله سينا بلده قاله رقفه لنبطي رقفه دين الله جدته يغضب دين الله مسير كنفتاك وياكين قال وانك برزن بيوم النهاتي ايه في ملاوه وتي سنبلي نايت نخفله ينخفله ودي يفله اما يخفله تسامة السو سنبلي نايت نخفله بلو بلو نخفله بلو سنبطي رعو الدم الله ده منه كانوا يدهم تشابسيم دان القتيل راكي فامل ومانوفرا فريما بيش يهلس من الارما ويبوجيان شهات النوچنتي دان أزداما كين بالزيت ردو يبوجو الساب ماشينغان اللي بيان أتري من كاروانا عن شهات ناتشوناليست بيش دين الستورية تنقالب تتاخت فوق والناتشوناليست يدرو رسponsابلي تال القتيل لسحف كازين تال بارتي تاخهم ستيس عليك منك ورا الفريم اب حسب بيرسونا لكن يكون ما دبوتات ناتشوناليستا نينو زاميت ولي دا كنار تأثير تريمت كاروانا كن بريزنتي الريتشيفيمنت في الكازين تالغوريا دان البارتيتاريو ناتشوناليست دير انكي فريتراتي فيتشين تريمت كاروانا في الكازين دان البيان فالا وعليك كنازل في تروباول بوزوتي البارتيتاريو ناتشوناليست من هالسافي بكالو راتسيت بلانيمالي كن بروبيو في دان الراتسيت اللي تبوجيت لارما ساب ماشينغان لانتوزات في قتيل تريمنت كاروانا محا لسكوب للستوريا تدير اكتر كريديبلي تبوجيت بويلر سود كبيرة بوليتس وامونتا هاشيشا في الليل تا 12 ديسمبر 1986 سيخ الفريم اب فوق بيترو باول بوزوتيل اللي فيه كنام الانفولفيمنت تا نمرو تا بولوزية تا الجفرن سوشاليستا ادنوك ميور اوتش البوليزيا عبدو بالانفولفيمنت في الفريم اب عش دا كنير ستيس تا سيبا في الراتسيت تا بيترو باول بوليزيا بريزنتي في الراتسيت قال للبيترو باول لدك لارما كنت ويت قد دليد كبير كيف كنو يعفو فين انتوزات لارما البوليزيا متى ما كنا عدوهم سارو لبدا تستيت فورنسي تشفوقا اي اركب مخهم ين بدعوارنا وكون سنة بدلين دقالهم ين مفيدو يعدو كنون دمائي تلدقو يعفو سيب فاين الفان تيهاي امرنا دريت فوق الفان اللي يفتح السا مولا الاسبتر مولا وفتحت وما اللي فتحت سرقين انجيزو كان يمشي وشن بوليسية شن فتحت هناك ين عندو نايت اذا البيبا ما كانتش كيف خليته ينزو تلقابل فلاشية البيب اللوكيت لنا على البيبا بيه ما كانش مسكر كيت اجبري بلوكيت البيبا اللورا من الاول بوليسية دهلو فوق دك البيتشا قرزة لامك بديو جين غندو زمو مالفنيك عونيك قالوا اللي بيش نقلب ينبت أن خدا شيء تب اللي كنام وتحت التب يعني كنام التوشاو يعني مش نافلي ما قال لي شيء التو شفتش كورة يما ما سيتيش قال لي ديك شيني قلت ديك مش تي هاي قال لي ديك من دخل أوجا احنا دخلنا يا أوجا وديك قلت له انتو ما دخلتوش السا ما ديك مش تي هاي قال لي جيبها هاي شوية ما مسيش ديك ين وجابا لسبتر مولا وفلارد في النفس وفتفخها فلارد هيك جبيري وقد بولي رسوت منا ندخل يوتني أخرى بحالي جوفية ام جي بوز بلي اخوش كان جت تنسى من ام جي لدا تلبس مش مرتا مش بومبا لك اتاي دو انت ين ان سوما ام بات كان ميسو زرا قال قوي لدا شنو جاز ورجا جاتش لا انا تطلب منا شنو ين في الفتوى عشان جاب الاكسبيرت الاكسبلوسيف البرت كاميليري وبدا يهرب بار بدا يطير يسو قال كلور منه عندها شي اكسبلوسيف واكي اكسبلوسيف ان سوما شبه هدولن بارولي بارولي على وتبن السلا كلها اللي كانوا فوق ما صابوا شيء في التيني سيرج أخبت 11 عشان نقدم تينا إيسو سيرش روف سنار كل شان لك أخبت 11 أم رجو جو بالتيني سيرج ومن اللي هو جو جدر كان بريجا جبري بيلا أول سيرج والتيني سيرج البوليسية حرجوا من هونيك حرجوا وخلوني خلوني وخلوني في القراء شمك أم مزيج بوليسية في ستة تفلوض وين تلاب بيش ندخلنا في البيم لك اللي طيب وانت تحال تالف في لما بارتي تيوي انا تال بريميستي ندخل او جو فتحت رجعت بلشي دخلوا مي هاي وفي البارتي تم جونيت تم جونيت وقت لكم تم جونيت ما نعرفش شنو يصير هناك اش واحد يكون من البوليسيه في الفات ده حاشا حق منهم البوليسيه بلش كوره اللي ما نش يلومش يتفاول اللي يدخل مرتين يا جوي طيب اش مستيرو قال لهم الكوسه باش تاخذوا وتدوا تفتحوا قدامي هذا ما يصيرش يتفاول ديبول
طيب دقت وجلي جوا وتفاول فوق تشنتونيك والابو في قد بقبي روح ردي قاليش فلاول فلاول ست ثلاثه اللي تهدو تشن بير فويت في التين ست ثلاثه اللي قادو ايش كره ايداو شنت خلتهم جاو وعلى ولا ستيت احنا خرجنا لبرا وقعد نمك سكن جيت تيني سيرش جيت تيني وربني ليام مسيرش يهور ودا سيرش تافي هاي سريين مش فتشو ما فتشوش كل يمكن بلين انك القراش التلمين ما قريش في القراش تي هاي فتحت تلمين قريب بشي راو شفيه وما فيش انسما او جيت تيني سيرش وينا تفاي هاي مريفة تشوف تيني سيرش فلسس كان بلين فتشو الاول دربة وفوق تشيد قلت لك شكورش فيها من البرا ليه من امك مولا لك شكورش فيها طيب ايش قولي مشتي هاي كنت تشي تشاي لي اتمشتاي وفوق لما تشين ازاد تاونيك ازاد فوق دا تشين تاونيك اتلو لك ايش قولي مشتي قلت مشتي هاك اتلو ايش قولي مشت مكينات شين واحدة تطي لك ايش قولي مشتي هاي شهر دخلا قال لي احنا دخلني اتلو السما دهليج ما ديك دهليت شيني كنت انجيو مال بلوتسية قال لي ما اتدخلني احنا تلو من دخلا ما نفش اتلت نارا من دخلا دي طيب قال لي فرخ اتلو من مسيش يم ما مس اي شيء ما فداي دومش تفا خمالارت و انا بوم شاها جيسات اي لك كنا مخفنا حشيش نقز بجال خشيش و جاقا جاتا الناتسيون نسمى و ديك يتكلم مجازين من كل بوليت لين دلار ما اتمر بقالة اتمر بقالة نسمى اللي ما مشارك كان بلو كوميسايو جل كوميسايو خفنا بارولي خفنا شناتي او نسمى ارميه و مش ارميه و مال كوميسايو قال لي دي من في جبتة ديك مشتي اي سير ديك مشتي اي و بقيت ناي ديك مشتي اي ديك ماشي ديك ما شايفو اي ان ديك انسان ما مبات شن صابو دي تاباسي في تشاو شاها جوهرا اخرى بريج ويس في الليل مبات نزلوني جو فانتا الكليب ركبوني في الفانتا الكليب كليب ايشون مشون بولي بدمي هو يأتاك من تشالاش اكا يكون تشالا فوسي يقنوني ħagġuna barra biex nifhem l-statement. Jien kienu jisom il-ħamsa li bonus ta' flaxi. Jien l-statement? Le. Xej. Għamlu huma. Kien hemm statement lest. Kien hemm statement lest. Xej. Xej. L-statement kien lest. Ħarġuni qudiem Vella Gregory qudiem Mula. Mula l-kapten. Mula l-kapten. Allura jien barra jien għajnej għajġibu. وجيبو في الطول قالت البوليتشين والقول كان من مصد بونيشي راس ما راس في البيت خد الدبول ويش لو بقيتهم داو ها داو جيت شايت علي يا سويين داو شنو ما يعملوا وما دراوني تاوني شنخسر انغبوا اتنين جو فيتشو دخلوا جيرو جو فيتشو اتنين داوني جيرو ودخلوا يجرو دخلوا جو فيتشو اللي احنا نقولوا ستيتمنت مولا قال لي تقرح انت انا رايين اطلع راخ وبدأ يعيد سابوه ما سابوليش L-arma għatlet bidem, t-ċeni? Għallinti ma tafx id ma għatlet bidem, ma t-għatlet bidem, ma t-għalmi għatlet di, għallin stana jidu l-ek. Insomma, għalli għandek tlet snin fuq l-ħaxixa, tlet snin fuq l-arma, possess tal-arma, tlet snin għax għamil t-bomba magazin tal-libri ta' ħazzabet, t-għamil ta'?
بديت نكون فريوسي طيب انا من تعمل تعالي يا والله اليدي عالية والله اليدي اسلي شي نوت مجن بالله يبنين ينصف ايدي خسارة داني بالبومبا طيب انا من تع انصمة اسبايت فوق قزنتا خالتا الشيرة طيب ناتشناليست معروف يين نسبايت فوق قزنتا ناتشناليست يين اي وين تي وين تي انت يين اسبايت فوق شي بلانت خلاشة تهبب تي اي تا باولو اكوتا يين مشكو تي يين سبايت امك وكل انصمة كنو ديساكوزي والاخروات اكيت لينا سبايت الجوديا وقت انت ريمون كاروانا اتو دي خطوة لي قال لي ايوه ديك عليك ديك عليك قال لي افرما اتو شنو عمل نفرما الستيتمنت نفرما الستيتمنت قالتو لي من افرما شين وما افرماكش وما افرمايتوش ورجو خدوني خدوني في تفتشلة ورافتيت رجو جوارية قالوا لي امشي خلي نسقك لقرتي وده جاية مولا مبربونيل مبربونيل دخل لكوزا لكوزا تا ريمون كاروانا بونيل رايلي عشان بطل الركوزي ده بونيلو الركوزي بونيلو واخده خط دايخ خط وقال في الأورت خجرمنت اللي مش قرام لي يتميده من تيت ده قد يهيه لفالس الركوزي كله قرام لي انك تالي ميت تالي ميت لخر واحدة وامي كل السيطن باتيان شرية الموت لي انت تري من كاروانا اتمرينا ما عنديش شانس على جوين السفو هذي وش كان رأيت التامة تجيب الشمانة تياني شيبا فيك لكن هذا لا أرتي. لا تبي لا أنك بريكارات سام منا تيار على أرتي. لكن يخين خادم هافنا الشوك تان جوستيس يفوي. لكن كل سنة ما نفجرا نتلف تا سكون ديتا سخت مرة على كلش رفع نتني مطنع على كم أشين كنت أوي إذا جزمين على كموت إيل ودخلوني جو في كذا بونير نجاو سخت مرة اللي من تال ألفتيت سكون دي مرة برو رجع جو فيكين من تي برو أني مالي وسمعت البجيزي كلمات يايت البونيل أرى ما يموش المطاو أرى ما يمت النشاو بخل منه مين بديت نايت عيات لا زبار لي يأت انتو ريموند ونبكي يأت انتو ريموند يأت انتو ريموند كلام من دام مسيري نعزم لي كان يافو وابك قال مسيري لا قال لا ما نزلش لي قتلو بيترو داك لما تسقط خلينا مول السبتار سمينكم تايب باش نرسبوندي الله كوزي البوليسيا سيدي صوف الكونفرنتي هاي ما ناش في كونت وش نجي تكلمني لما راس تحكم كم ماينا يا اتلا كارم ام اللي بيشي تر بيشي نضربك جيب لي اسيس خان اير عشان نخسبش نسموت جل أسيس ما قالش ما قالش أفريد باشن إير ولا ريت يأكل موت يكون نظيف أما أما تبكي هدايا بخت أو قل إنسان ما عملوش كبار تعتي ببلس يوم أخون دا متلقو وين الرسل نيات على الموت سبق فول رجع جوز هدايا منهم خدوا مجاسرة أخرى سي تي إس هذا نفتكر فلو داك التيرورست لكن أنت نسيت تروح الإيربورت فوق لسه الصوت ده لسه سكامرا ومن بدا الكالفاري من بعد نخسب من كويتا ونبكي بس نخسب من كويتا ونطلب المدنة ونبكي دربانونا من لزان نخسب لكوكو كلهم يا صروخ كن إيسا خسلتو طان كان نسخت موه مياو من ان بيت ننقص بالسيارات كي إسني رنجا في اللي كنت قوي بلوتية فتلاتي هاي نبرو ونقرا شهاجة تيم كلم البوليسيا تيم بلا سمياي في الدسن تيم نار على البروسيس فيربال وفي في ال... في البروسيس كينم اللي الماجستراتي اللي مشاو الانكيستا ما صابونا هذا التنب دا كوزا يسو البروسيس في الكونفرونتي هاي وريت هاي تقول اللي سما نار على البروسيس فيربال بروفو يطلون ليلي دي تو حاجه امبورتانتي
يمكن جيك ويدو هدايا شي ثلاث ايام قبل البروفاو كان قال لي بيترو باول كتشكوات البارا قال لي بيترو باول باللي ما حكم بالكلمة باللي ما حكم شتفهم بيا ايت في البريك لوين اتمشي جون ريفولي قال لي بيترو باول مخاندك ما فلا عندك مخوك طيب خسيبك ام باللين اين اتلو ملا سيقتوني اللين اتايدو اتلو ما مشيش نقطة التنت مشي قد مطانة موسى مشيش نقطة التنت ين قال لي بيترو باول مخوك ام باللين ين بارا ناخده مالو يكون تهده مالو جيو مخوك ام باللين اتلو اوكي انا فهمتك قال لي اتنيك تايدو مهات تايدو مهات ساقا مدو مالو اتلو اوكي انا ريولين وينا من ذاك الهين الرسن يايت على الموت يزيد أتمرين على الموت أتمرين هذاك الكلمة لكن أتعيد البوليشين خايتك متمومة إسا وصلت وصلت خايتك قتنتين ومن ذاك الهين شنت لأكيدو أجل دخلوا دي المرة أخوتي أخوت المرة جيهم من البيت مش الصوت ديو التلومين مجي يسير هذا يصبرني يصبروني انتم مش قال لك التلانين المرة استقسنيش كون بيجي الزيد للنكويت قتلا شي ضربة نايدلك مالو من استاش نايدلك قتلا إسا نطلبك استقسنيش الزيد ما نستاش نايدلك مربوط تلقوا برا ويمن داك الحين الرسي يتروحي على الموت ولا نتنيكل ولا نشرب ونبات شيء لكن من عليا كين فتت ولا المليت فتت ولا المليت كين فتت ولا وتسنا ضربة منهم بالليل واجي يوم إلى على ذي البتشة شو كويدا والمرة كيت دايم شن تدخل سيد من بكي إيه ما لز شالك ده يومين أترى كان ما سأش نكمل كلهم ما شير بناي لك يا كلايت إن الشانس نيش جا قلبي كنت نيجنا وكنت نطلب من مدننا كم يوم أي وارا بيش منتاو يوم أي وارا على على كويدا بالليل ممكن شنو رأيهم بطن ليش نرقد يوم ما كنت نرقد من قبل الكويت بس عم بتكتر ما كنت نرقد اش كنا نقوم نكسب مين يكون نقعد وتشري الهايت نقعد وتشري الهايت الهايت كم اسبوع زبط الزيت لا هو من اليوم الريئات لازم كنت تفهموا عينا ياك وقتنا الموفمنت تاعهم من الزبط الهايت اتشالي اتنا راخ بس ما تعرفش البنيادم اتشالي بل السمي قديمي فاش امني اقعدوا في الكروتو قدام البيت التلاته بالقاده دقتني دقويت اللي يقول لهم لم يا ولاو يا ويجر يا ولاو التاء باتشين تمي هاي سته كل ما كان لبسين صاي مقطوعين حتى ما كان ينزل من الصدى قالوا انت في الكروتو فقط ما انت في الكروتو انت اش كنت في الكروتو رايت للناس راجل ومرا خرجوا بسقوا تحت اليوم وخرجوا وسمعت البيت صار ينفتح شن كنت درايت كله شن جو شنو يسي المريع دو شن جو شن كين يين وهرجع ونا للبيت ورجع درايت الموفمنت البوليسية يتشعلا انت في الكوروتور دقيقيش انت لقول الناس من البارة وجي دلام شابا كل ممكن برامبت اندونايت ليه مشي دو مساقف يمشي شي تورج دو زاي شيل التورج ايه دو زاي وندوناي جدا داو دخل جوا الكاميرا وكل بيت فوق مساف اندوناي بيبقى جنالة عشان بيبقى تمكن يا الأخ بتي ورزي أتربيب المدونة جاتي أتلم جاتي عين إن بقلك تلك تشوك لها عشان اسمه تلك تتي أين فتح أتينا على السفل في وضبوني على السفل مش يدل أبس فداني هنا رو أبس بروفايت نيك جرام فما لزار ده قالهين صبايا بلا ميتندوما واختفت من لزار فيرو بيش اكيجو بيش هيتفق هيقبضوني ينا نكون الجران فات مش هاجة فارو ما تليت ماني قولدي يما كنت هنعمل شيء تليت تليت ماني قولدي قولدي قنا نعمل هاي فتخو الوقت فتخو الطيقة وتفقو التورش ومبفقوشي مش يراويني ايه اتسري اعتين وش كن رايت التورش فقوشي اندر بسخة كبيرة فوق اندر بسخة كبيرة فوق امين خساتهم تاند خساتهم ونايا تايد دبق نايد دايد دا سبارة جي نايا اما نايا تا تان تايد تريوت منه ما ريجو ما تيقى ولا تيقى يا خد خدت الروح شان على تيقى وكليتك يا وجه وجه كليتا قال لي جيني انا وانت جديد بيش نلارقى ونقرى بيش اتو تيقى فيفتح توا قال لي بيش نارو كوتسو الاسبكتو هذا شاو
سيسبتور ما كانش يبارك هناك كي يبارك كيف تدخل الاسبتور مش هم ورا سيب لقام كل هات مش استرتيعي بس نخسيب لقام انك تنفتش لتيعي عشتان تعيات اللي وفيرا من تخسطتهم على قطيعة فتخل بيت شيلوا الدور وينخط الروح اتخط الروح ين قطلهم من استرش لرقوت قالوا لي خنجيب لك بلاتيه ليه قالوا خنجيب لك بالمطرقات هذا القعد قطلهم ليه ما ترقدنيش قطلهم ليه تم بابيش تا اش نخسب عليك من استرش لرقوت اش فاشيخ خافنا باللي نخسب لها ودوني ونخسب لي خبا فيه من استرش لرقوت ما قالوا لي خنجيب لك بلاتيه بيش تفعوي لي في التيه نخد شرطة ونرقوت بطلهم لك لندهم يعملوا قطل اللي جوخ قطلهم ليه نرنجاتيكم شي مريت شيء مريت إنه هو تجهز فيربال في الدسة النار ومن أمك تعمل الليبرتا ليت نخل ننزل من البوليسية ومن التلفزيون بل اسمبيو أتنا كنت نعمل هذيك لستا لستا استاس شور تبع الاسميو والسميع شور تبع وصلاح الاسميو ودخلنا الأورتي نسيب حضاريس الأورتي مش نقول كوراتش إنه هو تجهز فيربال في الدسة النار ومن أمك تعمل الليبرتا عالجي ماجستراط رالي لاكوزي يما تجي تتكلم أبس كويدو قال له مش خاطي لاكوزي وانا نقطت من الأورتي لأن ما صابونا حتى تريد داكوزا ما كان الناد دو أمضى دوبيو وارف رازيونة تياي اللي عطيها في الأورتي البيان تاعهم فتيها فلا فلا في كل شيء بعد او خفنا من ياف او خفنا من ياف ما يريش اش ما يريش يدنا او اش ما يريش ما شيء او ما مش كوية تدنيتا او خفنا اما ما يريش يدو او كباراتا مش بغالي انا يو بخانتا منو تبفيرو تار ريسبت امسو ويدنا كواك مي اش نافو بتشارت منو ما اش من قتل اللي هي من الاول مار قالو ومنو من الاول مار قال التالبارت التيا وسبتشا